دراہبات ئے شرپداریں چاروکاں، ہر جاگہ کہ نشتگ ئے مارا چارگا ئے یا گوشدارگا ئے، دراہ و دوراں بات ئے۔ وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں سرحال انت مہر ءِ آس۔ نبشتہ و خیال واجہ شئیرگام ئیگ اَنت و منت و مہروانی بلوچی اکیڈمی کوئٹہ ئیگ۔ مہر چی یے؟ مہر چی یے؟ اوست ءِ بے کچیں زرے۔ ایشی ءِ حال ءَ چہ مہر ءِ وداریاں پرس۔ ہانی ءِ ارس شے مرید ءِ بے وفائی ءَ نودی شل انت۔ بلے ہانی دل ءَ زانت کہ شے چرئی ءَ بے حال بوت نہ کنت و ناں کہ ہانی شے ءِ حیال ءَ چہ دل ءَ در کت کنت۔ پر آئی ءِ مستاگ ءَ آئی ءِ نیکیں حالی ءَ رند ءِ کوی ئیں سردار ءَ بخشائیت، جان ءِ جامگاں، دست ءِ سنگہاں، پاد ءِ پادینکاں، لوگ ءِ ہر شے ءَ شے ءِ مستاگی ءَ دنت۔ سیمک ءَ بگند، آئی ءِ دل ءَ کوکر ماران ءِ کوی ئیں کوہ ءِ سربرند، نتا ءِ پاگ شہماں، جیہڑ آئی ءِ ہمبوئیں گلالکاں، گروک آئی ءِ جوہرداریں تیگ انت و گرند آئی ءِ توپک ءِ گوانک انت۔ ہر زیبائیں شے نتا ءِ دروہی ءَ دنت۔ آئی ءِ پہ نہمتے بستگیں جیگ مدام سوری نتا ءِ وداری انت۔ گوں جمبراں دزبندی کنت کہ چما وہداں ترمپاں ایر مہ دئیت کہ آئی ءِ سالونک دروشمیں نتا ودی مہ بیت۔ گوں جمبراں دزبندی کنت کہ چما وہداں ترمپاں ایر مہ دئیت کہ آئی ءِ سالونک دروشمیں نتا ودی مہ بیت۔ نوں پہ ہمے کلر و عینانی شودگ ءَ ڈالشانیں بروتانی بدرنزی و اگاں جست بگیپت چے جستگی؟ کئی شما منت ءَ منا مینت، کئی شما چم ءِ گریتگیں ارسے؟ پسو چی انت؟ بگند ارمانی ئیں دل ءِ گوانک ءَ، بگند پر ارسیں چم ءِ دردی زارہاں۔ ما سیمک ءِ منت ءَ ترا مینوں، ما سیمک ءِ چم ءِ گریتگیں ارسوں۔ چاکر میران ءِ مرگ ءَ موتک کاں، آئی ءِ دل ءَ زمین و زمان ءِ ہر شے پہ ہاریں میران ءَ پرسی انت، بگند دردانی سوزمان ءَ۔ گیشتر پہ میران ءَ ملوکین ءَ کہ سر ءَ ارش ءِ پرشتگ ءُ گریواں، مور و مار و مرگ جننت زاری و ماں زر ءَ اپسوز ورنت ماہی۔ دودا ءِ مات ءَ دودا ءَ را چہ دلسریں کاڑی ءِ بگل ءَ پاد کت و سمی ءِ گوکانی رند ءَ دیم دات۔ اے واستا ناں کہ نادوست ءَ، بلکیں پمیشی ءَ کہ آئی ءَ را چہ ساہ ءَ دوستر ات۔ زانتی اے دوسرداری، بلے گوشتی یا گوکاں سرجمی کارے یا سر ءَ زیان دئے، ہشکیں دست ءَ نیائے۔ چریشی ءَ دوستی ءِ چونیں رنگے گندگ ءَ کئے؟ ہمیش انت مہر ءِ حقیں منزل۔ چے پشکپتگ ات اگاں سمی ءِ گوک چہ دودا ءِ ہلک ءَ آوار جنگ و برگ بوتیناں و دودا ءَ آہاناں پد مجتیں؟ کجا شتگ ات آئی ءِ مزن مردی؟ چے گوستگ ات مات ءِ دل ءَ؟ چون دیم پیش داشت کت؟ ہلک ءِ ٹاکور چون سگگ بوتاں؟ گڑا سمی ءِ چاریں گوکانی روگ نہ بوت، بلکیں نیکنامی و مڑاداری ءِ کوہیں کلاتے ایر جکینگ بوت۔ دودا ءِ مات ءِ دل ءَ جہان ءِ مستریں مڈی دودا ءَ مزن مردی و بہادری ءِ یلیں پسگ۔ اگاں گوک مشتین انت، مہر و اوست ءِ اے براہداریں ماڑی چو تنکیں شیشگ ءَ ہورت و ہارت بوتگ ات۔ پمیشا دودا ءِ موت ءِ دپ ءَ دئیگ آئی ءِ نمیرانیں دوستی ءِ مراد ات۔ اے چونیں وفایے، چونیں واہگے، کئے انت کہ ایشی ءَ بماریت؟ کئے انت کہ ایشی ءَ را دودا ءِ مات ءِ چماں بچاریت؟ دودا ءِ مہر ءَ بالاچ ءَ را ابدمانیں زندے بکشات۔ بیا ات منی بیل و یلاں، زرد ءِ مقیمی ہمبلاں۔ ٹکے چتگ جوریں بداں، من دودا ءِ مہراں زراں۔ و دوشی من نیم وہدیں شپے من وپتگ و واب بیتگاں۔ واب ءَ بشارت بوت مناں۔ اتکگ منی برات برنگنیں۔ دودا گوں شیریں ہمبلاں، دودا گوں سالونکی گداں، دودا گوں پلیں کندگاں و دودا گوں میری ملگاں۔ دستی بہ شپتنت منی گورا و بالاچ دلگران مبو من خاطرا۔ راستے کہ ما درا کشتگوں سمی ءِ گوکانی اڑا، ما پہ میاراں مرتگوں۔ چونیں ابدمانیں فکرے، ہمے فکر نفرت ءَ ردوم داں۔ نفرت بالاچ ءِ ہستی ءِ احساس ایں، گوں آئی ءِ وجود ءَ ہمروان ایں۔ پہ دژمناں پلیگ جشیت، چون کنت و چون نہ کنت، ہما کہ مید گوں ماہیاں کنت۔ شدلاپیں بز گوں کہیری شنگراں و باز گوں کپوتی ولراں۔ و ہوکیں لدیگ گوں ارزناں و گرمیں لوار گوں چلراں۔ نوں نفرت ءِ چوشیں بے کچیں زرا کئے گواز بکن؟ اے نفرت یکیں حقیقت ءِ پشتا چر وارت کہ دودا پرچا جنگ بوت؟ نیکی ءِ نشان، میارجلی و مڑاداری ءِ چکاستگیں بچ پرچا بدی ءِ دستاں بیران بوت؟ تو دیست کہ دودا زہر کنے۔ تو دیست کہ دودا زہر کنے، پیم نہ بیت گوں موچڑاں، تو تیرے نہ تچکائی جتیں۔ سہرنگ ءِ زینا لگتیں و سہرنگ تو کش و پہنات کتیں، بلے منی سالونکیں برات مہ کشتیں۔ نوں چو کہ کشگ بوت، 70 مردم ایوکا آئی ءِ سہرنگ ءِ ہون ءِ بدل بوت نہ کن، آئی ءِ جند ءِ مٹ کجا چہ کئے؟ ہر چیز کہ بالاچ ءِ دل ءَ کئیت، شری و گندگی ءِ شاہیم ءَ تورگ بیت۔ شری دودا انت و گندگی بیبگر، بلے دوئیں بہادر، دوئیں لائق ءِ توسیپ۔ بیرگیری ہم چو نیکی ءِ ابدمانی فکرا انت۔ دگہ چوشیں ہچ نیست کہ چریشی ءَ بالا بہ بیت۔ آ مرگ کہ شپاں نیم بالاں، بالاچ ءِ کمان ءِ تیراں۔ مہر ءَ میران ءَ را نمیران کت۔ ہمیشی ءِ پژگرد ءِ نفرت ءَ سیل کن، آئی ءِ مستیں چولانی ہلاہوش ءَ بچار۔ شر ترا جلکی چکریناں۔ شر ترا جلکی چکریناں، لنجمیں دریائی ءَ بپریناں۔ میران ءِ بیرا چونگی۔ پہ سرگ پلیں چیدگے بنداں۔ پہ سرگ پلیں چیدگے بنداں و کایاں ہما کوٹ ءِ سربرا ننداں۔ سر ڈہور بئے من دورسریں کنڈاں، انچو کہ موکل داتگیں لنڈاں۔ نوں چوشیں نفرت و چوشیں مہر چون یکے دومی ءَ گستا کنگ بنت؟ چریشاں کیا دروشم کت کنئے و کجا حد کننت شری و گندگی؟ کجام احساس ءَ شر و کجام ءَ گندگ لیکئے؟ مہر اصل ءَ نفرت ءِ پنام انت، بدبری و کینگ ہم چو ہمیشی ءَ ابدمان انت۔ ہر شے کہ آئی ءِ نسبت گوں انسان ءِ وجود ءَ انت، آئی ءِ فکرا انت، آ نمیران انت۔ چو وہد ءَ، چو قدرت ءَ، چو گیدی ءِ پراہ و شاہگانیں ہستی ءَ۔ اللہ ءِ میار ءَ بلوچی سبز و بلوچستان میزران بات۔